کتو۔ اینو اگہ ای داڑے موجود اٹ تو ای سمجھیوہ ای اونا مرہون منت داڑے نما مونے موجود اٹ۔ جی۔ اور نیاڑی تا کہ تعلیم ءِ اینو پگہ نوشکے ٹی تو بھاز زیادہ مونی ءِ۔ ننا نیاڑی کہ ارے صرف اسہ فیلڈ ءِ لمیٹڈ افس، بلکہ ننا کہ ارے مسنک مڈوائف نا کورس کرینو، نرسنگ کننگ اٹی ءُ، او کہ ارے میڈیکل نا فیلڈ اٹی ءُ، او بینکنگ کننگ اٹی ءُ، اور ایجوکیشن نا فیلڈ it تو بھاز زیادہ اوفتا بھلو کردار اسے۔ ننا کہ ارے نوشکے ٹی ریموٹ ایریاز آکو مر ئنا زاروچہ، عیسیچہ، کیشنگی، احمد وال، مل، دا بھاز مر ئنا ایریا ءُ۔ تو دافتا کہ ارے ہم ننا جند ئنا مقامی انگا ٹیچر آک ءُ، ہمو علاقہ نا ٹیچر آک کارہ باقاعدہ نیم نیم گھنٹہ نا، گھنٹہ نا سفر ءِ طے کیرہ اور اوڑے کہ ارے کارہ تینا خدمت آتے سر انجام ایترہ۔ جی۔ اوڑان علاوہ بھاز زیادہ مطلب دنیا نا پرائیویٹ اسکول آک اینو پگہ اوڑے ملنگانو۔ ہر خلق اٹی نمے ارا مسہ پرائیویٹ اسکول اوڑے نظر بریک۔ ننا کہ ارے اسکول آتے ٹی نہ کہ انت، سرکاری اسکول آکو اوفتے ٹی ہم ہائر ایجوکیشن شروع کرینو۔ مسہ کہ ارے پرائیویٹ کالج ءُ، اسہ سرکاری ءُ کالج اسے مسن تیکے۔ جسٹس ریٹائرڈ امیر الملک مینگل صاحب ہمو وخت کہ او گورنر ئس، تو او کہ ارے کل آن مست مسن تا تعلیم ءِ بھاز زیادہ اہمیت تس اور ہندا کل ریموٹ ایریاز آتے ٹی او پرائمری آن ہلکے ہائی اسکول او تعمیر کرفے۔ اینو پگہ نمے ہر ایریا ٹی نم بریر نوشکے ٹی، نمے ہر علاقہ ٹی نوشکے نا ہر شار ہمو کہ ایریا کو اوفتے نمے اسکول نظر بریک اور اوفتے ٹی مسن تا تعداد آک بے انتہا زیادہ ءُ۔ جی، بھاز جوان۔ جی شرفدار، نوشکے جنکانی تعلیمی حوالہ گپ بی، گپ بوگا انت کہ اودا پرائیویٹ اسکول بانک مزنیں پچ بوتا و گور ملک ءِ کردار وتی ستا کرزی۔ تو لازمی ہر علاقہ توکا وہد وہد سرا بدلی آگا ہیں، لتیں علاقہ ہاں ترندی بوگا ہیں، مطلب تعلیمی حوالہ باز تیزی ءَ دیمروی باز کم کم بوگا ہیں، بلے پدا بھی اوورآل اگر تو بچارے یک جوانیں گمانے کہ بلوچستان ءِ مختلف ہنداں ایجوکیشن نیمگا یک مزنیں جہدے بوگا ہیں۔ تو المی ما لوٹیں کہ بلوچستان ءِ جنک یا بچک باں، وانندگ باں، تعلیم یافتہ باں، زند ءِ ایدگہ پڑاں توکا بہ ہوار باں، پرچہ کہ صلاحیت قدرتی ورنا ہست ہیں، ہر ولیں صلاحیت ہست ہیں، بلے شرط مشیں کہ ہاں پلیٹ فارم رسی، تو اے پلیٹ فارم المی آ ضرورت ہست ہیں۔ جی واجہ امان صاحب، ایجوکیشن والا باز گپ بوگا ہیں، تو ایسے آتے، ایک فون ہے، بچارے کیمرہ فون ہے۔ جی۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ چے حال انت؟ جوڑ ئے، ڈڈ ئے؟ جی واجہ سلامت ئے، وتی ناما بگوش، کجا ہندا گپا ئے؟ من نام محمد ہاشم، من چہ دبئی ءَ گپا اوں، چون نندوکیں بلوچستان ءِ ڈسٹرکٹ آواران ءِ مشکے ءَ۔ جی واجہ محمد ہاشم، طبیعت جوڑ ایں، سلامت بات ئے۔ چے گوشے مروچی سرحال بنگپ ءِ بابت واجہ؟ جی واجہ، مروچی سرحال وش شما ماشاءاللہ ایر کرتا بلوچستان کالجانی بارہ، بلے مئے مشکے بلوچستان کالج بارہ ما گوشاں وہ ہچ استاد جند نی، اودا مئے کالجی ہا، نام کالجی بس۔ اما زاگ انچو بزگ انت و درپدر انت و چیزے پہ لگچان چیزے تگاری مگاری شوان کار کنم و کالج ءَ روں شی استاد نی۔ نو ہمیشی بارہ کمو شما گپے بجتیں گوں شما ٹی وی چینل توسطا چہ گورنمنٹ ءَ را گوں اپیل کنن کہ مئے برحال ہمیشی چیز بارہ چیزے جست و پد بکن کہ مئے کالج ءَ مئے استاد نہ آیاں۔ جی واجہ۔ آؤ، تی مہربانی کہ تو دبئی ءَ چہ مئے مراگش ءَ ہوار بوتے گوں وتی ہیال درشان کتن۔ لازم اے درد و احساس ہر علاقہ، ہر مردم ہستیں۔ واقعی مشکے تعلیمی حوالہ ایجوکیشن پسماندہ ایں، بلے شمئے وزیر اعلیٰ ہم شمئے ڈسٹرکٹ ءِ آواران ءِ بایدیں میر قدوس بزنجو اے حوالہ گیشیں دلگوشی بدن کہ ایجوکیشن ءَ، پرچہ کہ قومانی دیمروی واسطہ ایجوکیشن معاشی حوالہ بچارے، سماجی حوالہ یک اسٹیٹس دن گڑا آ ایجوکیشن ءِ وسیلہ بوت کن۔ تو آئی اگاں ما دلگوش مدی ڈالچار بکنیں، گڑا ما مپتا پہ گپا یا پہ بٹاکا آ علاقہ دیما نہ روتیں۔ تو اے نیمگا باریں سرکاری وزیر و گزیرانی کار بیت۔ لک منت واجہ، باز باز مہربانی۔ جی واجہ، انچو کہ ایجوکیشن ءِ حوالہ گپ بی، بازیں جاگہ پدمنتی ہستیں، بلے پدا بھی بلوچستان ءِ نو اگاں مکران ءَ ایجوکیشن ءِ حوالہ گیشتر کار بوتا، واقعی دیما شتا، مرچاں اے دگہ سیٹ بواں، میڈیکل سیٹ بواں، اودا ہم گرگا ہم۔ او بلوچستان ءِ حوالہ سطح بہ یا پاکستان سطح سی ایس ءِ کہ سیٹ ہستاں، آ ہم اوپن میرٹ ءَ روگا۔ اے بلے ماشاء صلاحیت ہر علاقے مردم ہستیں، چونکہ آواران توکا مشکے بھی اودا ہم صلاحیت ہستیں، بلے نوں پلیٹ فارم نہ بوگ، اسکول و کالج و یونیورسٹی نہ بوگا، تو آ وتی ایجوکیشن ءَ چون دیما برت کن؟ ادارہ آئی ءَ یک پلیٹ فارمے داں یا آئی ءَ دیمروئی کن؟ نہ، نہ، بالکل ما انچو کہ برات ءَ گپ جت دبئی ءَ چہ کہ آئی ءَ وتی کہ استیں ہما علاقہ ءِ گپ جت کہ ٹیچر نیستیں اور کالج ءَ یا اسکول ءَ بنیادی طور ءَ کہ استیں بیسک ایجوکیشن ءِ ما گپ ءَ جناں اسکول سائیڈ ءَ کہ شریں ایجوکیشن بھی ہمے گونڈو دیما کاں کالج لیول ءَ رواں، شریں کہ استیں اسٹوڈنٹ باں، شریں انسان باں، شریں جاب کہ استیں حاصل کناں۔ بلے انچیں علاقہ ہستاں کہ اودا ما ہمے سمجھیں کہ سول سوسائٹی ءِ بھی یک مزنیں ذمہ داری یے کہ آ بچاریت، مطلب کالج بہ بی یا اسکول بہ بی، اودا کہ فیسلٹیز نیستاں یا ہما لمیٹڈ کہ استیں ریسورسز آں، ایشاں چہ باوجود اگاں سول سوسائٹی کہ ہمے گونڈوانی زاگانی مات و پتاں، اودے میر و معتبراں یا کہ اودے ایم پی ایز اور ایم این ایز آں، تو آنی گوما آنی یک رابطہ بہ بی، آ ضرور اے گپا بجناں۔ بچا مرچی کہ استیں معاشرہ بیس کہ استیں جوڑ بی چا ایجوکیشن ءَ۔ اگر ایجوکیشن نہ بی، گڑا اودا پدمنتگی بی، اودا کہ استیں غلط رجحان دیما کاں، ہما گونڈو کہ استیں ویوارڈ جوڑ باں، یعنی باغی باں اور منشیات نیمگا رواں یا دگہ دندائی توکا رواں۔ تو اے نہ صرف حکومت ءِ وقت ءِ ذمہ داری ایں، بلکہ آ مات پتانی، سول سوسائٹی ءِ، اودے کہ میر معتبر و میر معتبر و ایم پی اے اور ایم این ایز و ایشانی درسینانی ذمہ داری کہ وتی علاقہ ءِ توکا ایجوکیشن ءِ حوالہ یک بہتری بیاراں۔ جی، جی۔ نوں ما انگا ایشی مزید من دیما براں کہ انو تربت کالج ءَ تقریباً 20، 25 روچ ساری منی کہ اسے اپوائنٹمنٹ بوتگ ایز پرنسپل، تو ادا یک مزنیں ڈیولپمنٹ دیما اتکگ، اسپیشلی تو کہ نام گرگ ءَ کہ مکران ڈویژن ءِ، اسپیشلی تربت ءِ کہ استیں گونڈو نودربر یا ایجوکیٹڈ مردم پی سی ایس اور سی ایس ایس کنگا آں۔ تو یک مزنیں اپرچونیٹی ایشاں اے رست کہ فیڈرل پبلک سروس کمیشن ءِ چیئرمین گوں وتی ٹیم ءَ اتکگا، منی آفس ءَ اتکگا، صحافیاں آئی ءَ را کہ اسے کوئسچن بھی کتگا، گوما بھی گپے جتگا، آ وتی یک پلان داتگ کہ ما ادا عطا شاد کالج ءِ توکا یک سینٹر اسٹیبلش کناں کہ آ 16 اینڈ ایبو، دین 16 کہ استیں سجیں پوسٹ ہمے دباں۔ پچہ پیشا یک مزنیں مشکلاتے بوتا۔ ما وتی دورا بچاراں، مارا باز مشکل بوتا وانگا۔ ٹیسٹ دیا گو، انٹرویو بالکل دیا۔ درست ہمے دباں اور یک کہ استیں ابتدائی ٹیسٹ ہم ایشاں کنڈکٹ کتگا۔ اچھا۔ سنڈے روچا ما وت شتگاں کالجا اور ما کہ استیں چارتا، اودا کہ استیں تقریباً ایبو دین 50 کہ استیں مردم اپلائی کتگا، 33 یا 34 کہ استیں ریگولر، آہاں وتی ٹیسٹ دات۔ تو ایشاں گوشت کہ کمیشن ءِ ٹیسٹ آن لائن بوتگا یا نہ؟ نہ، آن لائن نہ بوتا، ہمودا آہاں کنڈکٹ کتگا۔ یک ابتدائی ٹیسٹ ما چاراں ادا چی او دیما ما کہ استیں یقیناً میں آ گوشگا اتن کہ میں بالکل ہمیں ہمچین پلان ءِ، مئے کوشش ایں کہ ادا یک سینٹرے ما اسٹیبلش کناں تاکہ ادے گونڈوانا، ادے مردمانا پائدہ بہ بی۔ جی۔ دومی ہمے گپ ءَ مزید ما دیما براں کہ ورچوئل یونیورسٹی ءِ بھی پروجیکٹ ڈائریکٹر ءَ ہمے دوران ءَ بھی وزٹ کتگا، منی کالج ءَ اتکگا، ما کہ استیں آئی ءِ گوما، آئی ءَ مارا کہ استیں بریفنگ دا، مئے ٹیچراناں بریفنگ دا اور ایشی ءَ چہ بعد اسٹوڈنٹاناں یک بریفنگے بو آئی ءَ۔ آ کہ استیں کیچ لائبریری ءَ آ وتی سینٹرے بھی اسٹیبلش کنگا ہاں کہ اودا کمپیوٹر ءِ کلاسز باں، اے دگہ درسیں چیز بنتیں، آن لائن کہ استیں یک سیٹ اپے جوڑ کناں، اے درسیں چیز۔ تو یقیناً یک شریں، یک جوانیں یک قدمے کہ ایجوکیشن ءَ را دیما برگ ءِ واسطہ اور مردمانا فیسیلیٹیٹ کنگ ءِ واسطہ کہ آ پی سی ایس بہ کناں، سی ایس ایس بہ کناں، تو ما سمجھیں کہ دیم ترا اگاں اے دوئیں سینٹر اودا اسٹیبلش بوتاں اور یقیناً بنتیں، تو اودا مزنیں بدلی کیتیں۔ مزنیں بدلی کیتیں اور باز مردم دیما رو۔ جی، باز جوانیں گپ اتاں۔ ما گڈسرا تو وتی گرلز کالج نوشکے تعلیمی حوالہ لتیں سرپدی بدے، اودا چو صورتحال چی؟ مئے آخری سوال ایں۔ جی۔ گرلز کالج نا صورتحال کہ ارے بھاز زیادہ بہتر ءِ داسہ۔ دا گرلز کالج 2001 ٹی دانا سنگ بنیاد ءِ امیرالملک مینگل صاحب کہ گورنر ئس، او دانا بنیاد ءِ تخا اور 2002 ٹی دا باقاعدہ طور ٹی دا کالج سٹارٹ مس۔ داڑان مست کہ ارے کالج اسہ اسکول اسیٹ خوانفنگاکہ اور اوڑے اسٹرینتھ کہ ارے 15 نا کچ ئس۔ اور اوکان پد کہ ارے ہمو ٹائم آن کہ دا کالج سٹارٹ مس تو داڑے کہ ارے اوفتا تعداد 60 ئس۔ اچھا۔ جبکہ داسہ نن ہرن تو دانا کہ تعداد ءِ او 1200 اینڈ ابو ءِ۔ اچھا، 1200 چہ گیش۔ جی ہو، داسہ کہ ارے دانا اسٹرینتھ بھاز زیادہ ءِ اور داڑے صورتحال بھاز بہتر مسنے۔ ننا بلڈنگ آک داسہ مالہ ننے کلاس روم آتا مسئلہ ئس، لیکن ننا ایم پی اے صاحب بابو محمد رحیم مینگل صاحب اونا مدد آن نن کہ کلاس روم جوڑ مسنے، نن کہ کیفیٹیریا جوڑ مسنے، ننا استاد آتے کن کہ ارے فلیٹ جوڑ مسنے۔ تو سر اوڑان علاوہ کالج ٹی کہ ارے پرماننٹ سٹاف نا کمی ءِ، لیکن ننا کہ ریمونریشن سٹاف ءِ، او دا کمی ءِ پورا کرینے۔ جی، باز جوان، واجہ ملا صاحب، لکھ منت۔